Guyyaa 3 jimaatti fi jilbata qophii isinii dhiyeessuu amma jalqabaa. Raadiyoo Qulqulluu markabee qulqulluu. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah wa kafa wassalatu wassalamu ala nabiyil Mustafa sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Amma ba'd, harka fuune jaalatamtoota fi kabajamtoota hordoftoota raadiyoo Gingilchaa Qaa, nageenyi keenya kan jaalalaa fi kan kabajaa bakkuma jirtanitti sana ga'u. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuh. Akkam nagaa? Alhamdulillah, fedhii rabbitiin sagantaa keenyaa kan guyyaa jimaataa Janawaarii 5 bara 2018, Rabiul Akhir 18 bara 1439, Muddee 27 bara 2010 akka lakkoofsa Itoophiyaatti isin dhiyeessinaan walitti qabannee isin biraan ga'uuf jenna. Hanga dhumaa qophii keenyatti waan wajjin turtan qophii keenya kanarraa waa bartu akkasumas itti bohaartu jennee abdii qabna. Sagantaa gaggeessuun kan isin waliin turu ani Ibnu Junaadha. Qophii guyyaa har'aatiif isiniif qabanne keessaa aqiidaan qulqulluun kutaan shanaffaan Ustaaz Sufiyaanitti nu dhiyaata. Amma jalqaba irratti odeeffannoo dhaggeeffannee walitti deebina. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Odeeffannoo guyyaa har'aatiif jennee isin dhageessisna, odeeffannoo waliin ani Ibnu Junaadha. Sirna awwaalcha gaazexeessaa Ibraahim Shaafii magaalaa Finfinnee bakka awwaalchaa kun musliimoota Kofileetti raawwatameera. Gaazexeessaan Ibraahim Shaafii hacuuccaa fi dararaa mootummaa wayyaanee isarra geessaa ture irraa dheessuun baqatee biyya Keeniyaa keessa jiraachaa osoo jiru dhukkubsachuun guyyoota muraasa dura gara fuula Rabbiitti kan imala ta'u gabaasuun keenya ni yaadatama. Reeffi gaazexeessaa Ibraahim Shaafii guyyaa har'aa gara biyyaa kan dhufe yoo ta'u, sirna awwaalchaa isaas bakka dura taa'aa koree fala barbaaddu hawaasa musliimaa Ustaaz Abubakar Ahmadii fi bakka namootni hedduun argamanitti guyyaa har'aa salaata Jum'aa booda magaalaa Finfinnee bakka awwaalcha musliimoota Kolfeetti akka raawwatame maddeen gabaasaniiru. Bara jireenya isaa keessa gaazexeessaan Ibraahim Shaafii nama nama jaalatuu fi jaalala biyyaa nama qabu akka ta'e Ustaaz Abubakar Ahmad dubbataniiru. Rabbiin obboleessa keenya warra jannataa isaa taasisu. Magaalaa Adaamaatti mana barumsa Gooroo sadarkaa lammaffaa sababa barattoonni lammii isaaniif gargaarsa geessaniif barattoonni kutaa 13 barumsa irraa ari'e. Barattoonni mana barumsaa sadarkaa lammaffaa Gooroo guyyaa muraasa dura lammii isaaniif shira diinatiin qe'ee fi qabeenya isaanii irraa buqqaniif yeroof magaalaa Adaamaa keessa qubatan jiraniif gargaarsa qabatanii osoo deemaa jiraniif poolisii federaalaatiin akka hidhaman gabaasuun kennan yaadatama. Haa ta'u malee, marii guyyaa kaleessaa maatii barattootaa waliin godhameen barattoonni hidhaman kan hiikaman yoo ta'u, barattoota kana keessaa garuu barattoonni kutaa 10 ija ta'anii fi xixximoo kanneen gargaarsa kana qindeessuu irratti shoora guddaa taphatan sadii mana barumsaa irraa akka ari'aman himameera. Namni barattoota kana ari'es itti aanaa daayireektara mana barumsaa sadarkaa lammaffaa Gooroo akka ta'e maddeen keenya gabaasaniiru. Manni marii nageenya Itoophiyaa haala nageenya biyyattii ilaalchisee walgahii gaggeessaa jira. Muummichi ministeeraa Obbo Hayilamaariyaam Dassaaleeny damee kora kanaa irratti lammiilee sababa waldhabbii daangaa naannoo Oromiyaa fi Somaaliyaa irratti buqqifamaniif iddoo irraa buqqa'anitti akka deebi'aniif hojjetamaa jira jedhe. Kora kana irratti naannoleen sagalanii fi bulchiisonni magaalota lamaanii haala nageenya yeroo ammaa jiru irratti gabaasanii dhiyeessu jedhameera. Mootummaan Itoophiyaa labsii hidhamtoonni siyaasaa hundi ni hiikaman jedhu baasee ture hiikni dogongoraa kan itti kennamee jiru ta'uu ibse. Mootummaan fincila uummataa guutuu biyyaa keessatti ka'ee hordofuun haala jiru tasgabbeessuuf hidhamtoota siyaasaa irratti murteeffamee mana hidhaa jiranii fi kanneen himatamanii dhimmi isaanii mana murtiitti ilaalamaa jiru hundaayyuu lakkisuuf qophii ta'uu guyyaa kaleessaa labsee ture. Waajjirri muummicha ministeeraa labsii kana miidiyaalee hawaasummaa eega maxxansanii booda yeroo 8 ol irra deebi'uun kan sirreeffaman irratti godhe ta'us beekameera. Gabaasa guyyaa kaleessaa BBC Afrikaa gabaasa irratti immoo mootummaan Itoophiyaa labsii hidhamtoota siyaasaa hunda jedhu waakkatuun hidhamtoota siyaasaa muraasa qofa kan jechaa jiru ta'uu mul'isa. Waajjirri muummicha ministeera gorsa Hayilamaariyaam Dassaaleny BBC Afrikaa himetti himni hidhamtoonni siyaasaa hundi jedhu hiikaa dogongoraa qaba kan jedhe ta'us odeeffannoon kun ni mul'isa. Haleellaa xiyyaara Sooriyaatti gaggeeffame yoo xiqqaate namoonni 23 du'an. Haleellichi baha dhihoota naannoo finciltoonni to'atan irratti mootummaa Sooriyaatiin raawwatame. Guyyaa Arbii Adabe Misraabaatti haleellaa gaggeeffame yoo xiqqaate namoonni 18 kan du'an yommuu ta'u, Beettaa Sawwaa iddoo jedhamutti immoo daa'imman dabalatee namoonni 3 lubbuun isaanii dhabaniiru. Haleellaa raawwatame hamaa ta'uu isaatiin lakkoofsi namoota miidhamanii dabaluu akka danda'u himameera. Haleellicha irratti xiyyaaronni Rusiyaa deeggarsa taasisuu isaanii ibsameera. Odeeffannoon guyyaa har'aatiif qabannee kanan gamaa dhaggeeffatan kana fakkaata. Qophiilee raadiyoo Gimbilcha Qaafan waliin turtii gaarii isin haa ta'u. Odeeffannoo dhaggeeffannoo walitti deebinee jira. Amma gama qophii keenyatti aan cegguu dabarru qophiin amma nu dhiyaatu aqiidaan qulqulluun kutaan shanaffaan Ustaaz Sufiyaan ittiin nu dhiyaata. Ustaaz wajjin turtii gaarii isin haa ta'u. إله الكون فأبقى نور من ضل وضاع، أنت أسمى أنت أنقى أنت للروح. الحمد لله الذي أسرى بعبده ورسوله المبعوث رحمة للعالمين، وأراه من آياته ما يزداد به الإيمان ويقوى به اليقين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الحق المبين، الذي فضل نبينا محمدا على جميع الأنبياء المرسلين، وجعل دينه ظاهرا على كل دين، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله أفضل الخلق أجمعين، وسيد الأولين والآخرين، صلى الله وسلم عليه وعلى آله وصحبه الطيبين الطاهرين، وعلى التابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأوصيكم أيها الناس ونفسي بتقوى الله تعالى. يقول الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أولا نقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته. وبليوكي كان إسلاما برنوتا كنا برنوتا عقيدة القلوب، برنوتا عقيدة صحيحة، برنوتا عقيدة أهل السنة والجماعة، درسي شنفة إن شاء الله بوتة الأمن راتدي بين إخوة الإسلام والإيمان. وبليوكي كان إسلاما رب سبحانه وتعالى وقضى يبقهات وقضى ربك ألا تعبدوا إلا إياه. وإن كيسير الإيمان بالله رب تأمنوا كان لا جرى إخوة الإسلام والإيمان. وبليوكي ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. وحقيقة هذه العبادة هي إفراد الله سبحانه بجميع ما تعبد العباد. وتحقيق هذه العبادة هي إفراد الله. ربي كن الدباسدة ما نرى الدباسا بجميع ما تعبد العباد مرهيك وان نمني قبرو الرا ربي كن الدباسني تقف قبروتو ربي تأمنو يوكن موتو عبادة حقيقة جرمي يا ماما. عبادة حقيقة جرمي كياممو هي إفراد الله سبحانه بجميع ما تعبد العباد به من دعاء وخوف ورجاء وصلاة وصوم وذبح ونذر وغير ذلك من أنواع العبادة على وجه الخضوع له والرغبة والرهبة مع كمال الحب له سبحانه. إخوة الإسلام والإيمان، ربي تأمنوا يوكن موتو رقان ربي كن جبروا حقيقة عبادتك انجرموا هي إفراد الله سبحانه. ربي كن الدباس وربي قل الله والتهي بجميع ما تعبد العباد به مروان نمني هيك جبروا الرا ربي كن يتقف الدباسني جبروا من دعاء يتقف هيك كلاتو وخوف يتقف صداتو ورجاء قام ربي قف ديبو وصلاة ربي كن قف صلاة وصوم يتقف هيك تقف صوم رب ما قف الصوم وذبح رب ما قف قالوا ونذر قل اللي رب ما جئت هيك قل أبدو وغير ذلك وان كان ملجر هم داي رب وكنا بتدلب سبحان الله من أنواع العبادة. شوف هيك عبادة الرا رب شوف هيك عبادة الرا رب ما قف هيك عبادة قل سبحان الله. على وجه الخضوع له والرغبة والرهبة كخجل ملي كصداة ملي اسم قفته سبحان الله رب وكين قفته مع كمال الحب له سبحانه. وغالب القرآن نزل في هذا الأصول العظيم. الرباين هيك قرآنا كإن التنبوء سبحانه نزل في هذا الأصول العظيم. هندي هيك توحيدا كلام بالقرآن سبحانه وتعالى. غالبني هيك قرآنا هندي هيك أصول هيك توحيدا كلام سبحان الله. مالي فنان إسلام الناتات هندين في هيك توحيدا سبحانه وتعالى. هندين إسلام النات توحيدا كقوله سبحانه فاعبدوا الله مخلصين له الدين. فاعبدوا الله رب قف قبرا إذا قف قل ليس مخلصين له الدين. ربي كأن هيك إذا قف قبرا إذا هيك إذا قف قل ليس سبحانه وتعالى. وقضى ربك ألا تعبدوا إلا إياه. ربي كأن دركما قديجرا واجب قديجرا مال ألا تعبدوا إلا إياه. إذا قف هيك قبروا وان هيك سبحانه وتعالى إذا مليه جر هيك قبروا له. ربي كأن قف قبروا واني موت ربي قد تقبروا وان ربي قد صداتمو إيفمو قبرمو أبو ربي كأن دركما سبحانه وتعالى. إذا قف قبروا إذا قف صداتوا إذا قف عباد ربي دركما سبحانه وتعالى. ألا تعبدوا إلا إياه سبحان الله. ربي كأن قف قبروا وان هيك ساقيت قبرمو وان ساقيت صداتمو الرافقاتو إيقتو الرابقتو ربي كان دركم سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون. وفي صحيحين معاذ رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا. حق الله حيث ربي على العباد قبروت الرتي وان ربي هيك حق قولي قبروت الرتي حيث ربي كن قبروت الراقب مالي أن يعبدوه ربي كن قبروا ولا يشركوا به شيئا واتكت يبدون سلمو حين هيك ربي قبروت الراقب ربي كف قبروا واتكت يبدون سلمو سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان. ومن الإيمان بالله أيضا الإيمان بجميع ما أوجبه على عباده هيك. ومن الإيمان بالله رب التأمن الراجي الإيمان بجميع ما أوجبه على عباده مرة هيك ورب كن واجب قده شوف ورب كن هيك واجب قده على عباده قبروت سارتي ورب كن هيك دركما قده شوف ها إذا كو هيك تأمنوا رب كن هيك دركما قده سبحانه وتعالى. الإيمان بجميع ما أوجبه مرة هيك والرب كن هيك سبحانه وتعالى واجب قده على عباده هيك قبروت سارتي قبروا هيك التمن رب كن هيك دركم نرت سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان. وفرضه عليهم من أركان الإسلام الخمسة الظاهرة وهي شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج بيت الله الحرام لمن استطاع إليه سبيلا وغير ذلك من الفرائض التي جاء به شرع كهيكا شرعي نتشوفها ربي كأن قف هيكا ربي سقف هيكا إذا قف قبروا استأمنوا ربي كأن هيكا دركم سبحانه وتعالى. ثم إني أركان الإسلام من أركان الإسلام أركان الإسلام شنن الرا الظاهرة وهي شهادة أن لا إله إلا الله سنهيكا كان دراماني أشهد أن لا إله إلا الله رغابه لا قبرمان هك أن قبر من ربي تقتم ليه انتر جاري رغابه لا كلمتا وأن محمد رسول الله محمد هيكا إرجمائشات قبرجسات جاني رغابه لا كلمتا إقام الصلاة صلاة دابه كان تدفع زكاة كنتو دا كان أفرفا صوم هيكا وإيتاء الزكاة كان تدفع زكاة كنتو كان أفرفا صوم هيكا جاء رمضان صومو كان شنفا بيت ربي لكو نمتجان هيكا دندي وغير ذلك من الفرائض. وان كان ملي جرولي شوفا هيكا والربين كان دركمان رتقو دي شوفا هيكا اتأمنون. Dirqama isaa jechuun waajiba isaa jechuun. Ikhwata al-islaam al-imaan, obboleeyyuu kee kan islaamaa, Rabbitti amanuu jechuun subhaanahu wa ta'ala faayidaa guddaa qaba. Har'allee ittiin bareedan, borullee bidda Rabbiitirraa najaa ittiin bahan. Ikhwata al-islaam al-imaan, obboleeyyuu kee kan islaamaa, معنى الإيمان بالله إقرارا واعترافا، وعلى هذا المعنى الذي ذكر لنا أن الإيمان بالله يتضمن أمورا: العقل، الحسن، الفطرة، الشرع، هذه الكون بما فيه من الآيات الكونية والكائنة. إخوة الإسلام والإيمان، وبليوكي كان إسلاما، عقيداتنا تلفتون درقمة، عقيداتنا لالتون، عقيداتنا إيجتون، عقيداتنا بريشفتون، عقيداتنا تلفتون، عقيدة أهل السنة والجماعة قبطون درقمة جت سبحانه وتعالى. يو عقيدتنا هنتولين، يو عقيدتنا هن بريدين، سبحانه وتعالى إبد جهنم تم إيجت، إبد جهنم تهيك. سبحان الله، جنتك نتا، مأواك نتا. واعبدوا الله ولا تشركوا به شيئا. يا أيها الناس، يا نما، اعبدوا ربكم، ربي كيسن جبرا، الذي خلقكم، إسيسنومه، والذين من قبلكم لعلكم تتقون. إذا هيك سورس درا مالي هيك لعلكم تتقون، كيسن صداتني. إذا كان جبرا إسيسنومه، إذا ورس درا أومه، هيك سقف جبرا يا رب سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان، ربي كي نقفها جبرو، ربي كي نقفها صدانو، ربي كي نقفها هيك برمناها بربانو، ربي كي نقفها هيك، ربي كي نقفها خجل سبحانه وتعالى. ثمرة الإيمان بالله تعالى، الإيمان بالله تعالى ثمرة عظيمة. ربي تهيك آمنون في هيك أشين قدوت هذا سبحانه وتعالى. نذكر منها تحقيق توحيد الله تعالى بحيث لا يتعلق بغيره. ربي تمن جتون توحيد الله تعالى، ربي كي نقف هيك الدباسو، ربي كي نقف الدباسني كبرو، بحيث لا يتعلق بغيره. سبحان الله، وان برو ترى فجنسو وان ساقيت كبر مرة فقاتني إذا قف هيك الدباسني سقف كبرو. سبحان الله، كمال محبة الله تعالى وتعظيمه بأسمائه الحسنى وصفاته العلى. سبحان الله، تحقيق عبادته بفعل ما أمر به واجتناب ما نهى عنه. والرب هيك رنم الأرجمني وان اتنم جدلبه. أما اللي هيك سبحانه وتعالى محبة الله تعالى، ربي كي نقف هيك، ربي كي نجالته جالله، ربي كي نجالته، وتعظيمه تقدسه بأسمائه الحسنى وصفاته العلى. سبحان الله، صفة ربي هيك سيام وفيام سيامه، والرب نفوصف لسوصفه، والرب نفهم لسيمه، والرب هيك سبحانه وتعالى هيام لسيامه سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان، أما اللي أفرت حرام غدو والرب غيت جبرمو الرافقات هيك أفر، والرب غيت هيك جبرمو الرافقات أفرت هيك حرام غدو سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان، والرب قد تكبرمو حرامته سابقني، والرب قيت صداتمو حرامته سابقني، والرب قيت خجلمو حرامته سابقني، والرب قيت صداتمو حرامته سابقني، وغان رفقاتني ربي كي نقف خجلني، إذا قف صداتني، إذا قف أيك خجلا سبحانه وتعالى. توحيد في تلفتني جرجني. سبحان الله، شوف هيك والرب كي ندركما قولي مروان ربين كن واجب قدي، مروان ربين كن نرجع كما قدي دليني، وان ربين موت نرتي حرام غير يوفا قاني عقيداتنا الفنجر. إخوة الإسلام والإيمان، وبليوك كان إسلاما وبليين كيا. وأهم هذه الأركان وأعظمها شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله. فشهادة أن لا إله إلا الله تقتضي إخلاص العبادة لله وحده ونفيها عما سواه، وهذا هو معنى لا إله إلا الله، فإن معناها لا معبود بحق في الوجود إلا الله، لا معبود بحق إلا الله. جبر ما حق أن جبر معنى لا إله إلا الله مالي، فإن معناها لا معبود جبر ما هيك حق أن جبر من جر مال ملئ إلا الله، ربي كن ملئ جبر ما حق أن جبر من جر جت مال ملئ إلا الله، ربي كن ملئ. فكل ما عبد من دون الله شفتي هيك وانا جبرمو ربي بيتي شفتي وانا جبرمو من بشر نما إرى أو ملك جن هيك ملكا إرى أو جن إرى أو غير ذلك وان كان ملك فكله معبود بالباطل. شفتي ساتو هيك دران جبرمو سبحانه وتعالى. فكله معبود بالباطل والمعبود بالحق هو الله. فكبر مربي كين سبحانه وتعالى وحده، كما قال سبحانه ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل. سبحان الله. كبر مربي كين ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دون الله هو الباطل. وأن ربي بيت كبرهم هيك الآن كبرهم سبحانه وتعالى باطل. سبحان الله. الآن كبر مجدته كبرتيها كقولت ربي كين سبحان الله. كهيك خدا كقولت ربي كوفا. كهيك كجيل وين ربي كوفا. كصداتم وين ربي كوفا. كعبادة وين ربي كوفا. وأن هيك ربي بيت صداتم وأن ربي بيت خجيلم وأن ربي بيت هيك برمنا نربر بادم وأن ربي بيت نزل نسام قرم وأن ربي بيت هيك ورين نسام قرم. ترى سبحانه وتعالى ترى سبحان الله. كهيك كبرتي قلت إنه ربي تقوت سبحانه وتعالى سنومه إذا وجهت كنكاس كهيك سبحانه وتعالى وأن جدو سميتي كسنيوم كدشيوم وكواهيك جدو أنجل لماني جرومه إذا قفت هيك عبادة غير سبحانه وتعالى. إخوة الإسلام والإيمان إن شاء الله ما ترجتان ولد ابنه. وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. كان أجفتها جرتان راديو كيسر راديو قنبل.